أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألف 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 باء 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 تاء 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 ساء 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 جيم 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 حاء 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 خاء خاء آواز نکالیں خاء خاء دال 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 ذال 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 راء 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 زاء زا اونچی آواز سے زا زاء سین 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 شین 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 صاد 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 آپ لوگوں کی آواز نہیں آ رہی ضاد صاد ضاد صاد طاء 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 ظاء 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 عين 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 غين غين آواز سے غين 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 فاء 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 قاف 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 كاف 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 آواز سے پڑھیں لام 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 ميم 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 نون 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 واو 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 ہاء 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 کہاں سے نکلے گا سینے سے ہاء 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 حمزہ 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 یا یا یا